اسکلا پروان کلی دزان او خطر سنگر تب غزیان او خطر سنگر تب غزیان دا مجاہدین ظلمی دی دا مین پا دین ظلمی دی اس پروا پزان نکلی کلی او حسین ظلمی دی دا مجاہدین ظلمی دی دا مین پا دین ظلمی دی اس پروا پزان نکلی کلی او حسین ظلمی دی دا گورے ڈیر گران دی بسبحان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان اسکلا پروان کلی دزان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان والبو والزلفان لری کلی دور جشمان لری ہر وقت ریتی ڈار کوي داسی دشمنان لری والبو والزلفان لری کلی دور جشمان لری ہر وقت ریتی ڈار کوي داسی دشمنان لری روب لری عجب زمجانا او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان اسکلا پروان کلی دزان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان گور امریکا کدا روس او برطانیا کدا منڈی درین ټول وہی دغاشن انڈیا کدا گور امریکا کدا روس او برطانیا کدا منڈی درین ټول وہی دغاشن انڈیا کدا نیشتا نظر کی دا جہان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان اسکلا پروان کلی دزان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان کھلے پری تور غرق کاری ہم پری ہر سنگر کاری تور سروس بوٹو نلری لاس کی لنچر کاری کھلے پری تور غرق کاری ہم پری ہر سنگر کاری تور سروس بوٹو نلری لاس کی لنچر کاری چلو یو عظیم وفد روان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان اسکلا پروان کلی دزان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان کل شان آواز نسیمہ ہم کل انداز نسیمہ بے فاتح یاسین فی بوہا بہر ناوی ساز نسیمہ کل شان آواز نسیمہ ہم کل انداز نسیمہ بے فاتح یاسین فی بوہا بہر ناوی ساز نسیمہ بے فاتح یاسین کل ناقوان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان اسکلا پروان کلی دزان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان کلی شاعران لری ہم دیر نقوانان لری رعد دیوبند بچی ہن قسم زوانان لری کلی شاعران لری ہم دیر نقوانان لری رعد دیوبند بچی ہن قسم زوانان لری شمو من نسیم ترین قربان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان اسکلا پروان کلی دزان او قدر سنگر تب غزیان او قدر سنگر تب غزیان تا ښکلی نظم په आवाज د حافظ محمد یاسین فاتح شاعر دی ډیر ګران او قدرمن ورور محمد نسیم مومن
فرمایش کړی دی د نظم محمد جاوید، عارف الله، شاهد الله حنفی او قاری محمد یوسف زی. والسلام.